السلام عليڪم محمد سٽي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي هي سخت مرحلا آهن فراق درد جو آهي آئون حيران آهيان تڏهن به ايترو حسين آهي واهه ڪنهن خوب چيو آهي هي سخت مرحلا آهن فراق درد جو آهي آئون حيران آهيان تڏهن به ايترو حسين آهي. زندگيء ۾ تنهنجي تسلسل ۾ اهي ڏينهن به گذريا. زندگيء ۾ تنهنجي تسلسل ۾ اهي ڏينهن به گذريا، جيڪو گذاري به ڪونه سگهبو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي سخت مرحلا آهن، فراق درد جو آهي. آئون حيران آهيان تڏهن به ايترو حسين آهي. ڄاڻندڙ آهي هي درزي ته مفلسيء جو لباس. ڄاڻندڙ آهي هي درزي ته مفلسيء جو لباس تڏهن به منهنجي قميص ۾ کيسو بنائي ڇڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي سخت مرحلا آهن، فراق درد جو آهي، آئون حيران آهيان تڏهن به ايترو حسين آهي. مسڪينن سان محبت ڪريو، انهن کي ويجهو ڪريو. مسڪينن سان محبت ڪريو، انهن کي ويجهو ڪريو، انهن جو سڀني کان اعليٰ درجو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي سخت مرحلا نه فراق درد جو آهي. آئون حيران آهيان تڏهن به ايترو حسين آهي. خوبصورت ڪهڪشائون آهن ان جي نظرن سان نهارڻ جون ادائون آهن. خوبصورت ڪهڪشائون آهن، ان جي نظرن سان نهارڻ جون ادائون آهن. ان جي دلڪش کلڻ مون تي انڪشاف ڪيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي سخت مرحلا آهن، فراق درد جو آهي. آئون حيران آهيان، تڏهن به ايترو حسين آهي. هر هڪ لفظ ٽڙيل خوشبودار ان جو خوبصورت آواز دل کي تربيت ڏيڻ جو هنر رکي ٿو. هر هڪ لفظ ٽڙيل خوشبودار ان جو خوبصورت آواز دل کي تربيت ڏيڻ جو هنر رکي ٿو. گلن جي خوشبوء، سچي محبت، چانڊوڪي راتيون ان جو سچ ڳالهائڻ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي سخت مرحلا نه فراق درد جو آهي، آئون حيران آهيان تڏهن به ايترو حسين آهي. الله جي رحمت توهان تي هجي، دنيا جي سڀ نعمتون برڪتون خوشيون نصيب ڪري، توهان جي زندگيء جا رات ڏينهن خوبصورت هجن. الله جي رحمت سلامتي توهان تي هجي دنيا جي سڀ نعمتون برڪتون خوشيون نصيب ڪري توهان جي زندگي جا رات ڏينهن خوبصورت هجن الله توهان کي عزت ۽ احترام سان نوازي الله دنيا ۾ جيڪا خوشي بڻائي آهي اها توهان کي نصيب ڪري آمين الله الرحمان قادر ڪريم رب رحيم آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي سخت مرحلا نه فراق درد جو آهي، آئون حيران آهيان تڏهن به ايترو حسين آهي.